أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ تەپسىرىل مۇيەسسەر، نىسا سۈرىسى 114-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا. لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا. يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا. أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا. صدق الله العظيم. ئايەتى كەرىمنىڭ ئۇيغۇرچە قىسقىچە تەرجىمىسى. ئۇلارنىڭ يوشۇرۇن سۆھبىتىنىڭ تولىسىدا خەيرىيەت يوقتۇر. پەقەت سەدىقىغا ياكى ياخشىلىققا ياكى كىشىلەرنى ئەپلەشتۈرۈشكە ئەمر قىلغان كىشىلەرنىڭ يوشۇرۇن سۆھبىتى بۇنىڭدىن مۇستەسنا. كىمكى ئۇ ئىشلارنى ئاللاھنىڭ رازىلىقىنى تىلەش يۈزىسىدىن قىلىدىكەن، ئۇنىڭغا بۈيۈك ئەجىر ئاتا قىلىمىز. كىمكى ئۆزىگە مۆجىزىلەر ئارقىلىق توغرا يول ئېنىق بولغاندىن كېيىن پەيغەمبەرگە، يەنى ئۇنىڭ ئەمرىگە مۇخالىپەتچىلىك قىلىدىكەن، مۆمىنلەرنىڭ يولىدىن غەيرىگە ئەگىشىدىكەن، ئۇنى ئۆز يولىغا قويۇپ بېرىمىز. ئۇنى ئاخىرەتتە جەھەننەمگە كىرگۈزىمىز. جەھەننەم نېمىدېگەن يامان جاي! ئاللاھ ئۆزىگە بىرەر نەرسىنىڭ شېرىك كەلتۈرۈلۈشىنى، يەنى مۇشرىكلىك گۇناھىنى ئەلبەتتە مەغپىرەت قىلمايدۇ. بۇنىڭدىن باشقىنى ئاللاھ ئۆزى خالىغان ئادەمگە مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، ئۇ ھەقىقەتەن قاتتىق ئازغان بولىدۇ. ئۇلار، يەنى مۇشرىكلار، ئاللاھنى قويۇپ، پەقەت ئۆزلىرى چىشى ناملار بىلەن ئاتىۋالغان بۇتلارغا ئىبادەت قىلىدۇ. پەقەت ئاللاھنىڭ ئىبادىتىدىن باش تارتقان شەيتانغا ئىبادەت قىلىدۇ. ئاللاھ شەيتاننى رەھمىتىدىن يىراق قىلدى. شەيتان ئېيتتى: مەن ئەلۋەتتە سېنىڭ بەندىلىرىڭدىن مۇئەييەن ساندىكىلەرنى ئىگىلەيمەن. شۇنداقلا چوقۇم ئۇلارنى ئازدۇرۇمەن. ئۇلارنى خام خىيال قىلدۇرۇمەن. يەنى ھايات ئۇزۇن، قىيامەت، ھېساب ئېلىش يوق دېگەندەك باتىل ئەقىدىلەرنى كۆڭلىگە سالىمەن. ئۇلارنى چوقۇم چارپايلارنىڭ بۇتلارغا نەزىر قىلىپ بەلگە ئۈچۈن قۇلاقلىرىنى ھېرىشقا بۇيرۇيمەن. ئۇلارنى چوقۇم ئاللاھنىڭ مەخلۇقاتىنى ئۆزگەرتىۋېتىشكە، يەنى قوللارنى ئاختا قىلىش، ئۇلارغا مەڭ ئويدۇرۇشقا ئوخشاش ئىشلارغا بۇيرۇيمەن. كىمكى ئاللاھنى قويۇپ شەيتاننى دوست تۇتىدىكەن، ئۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ئوپئوچۇق زىيان تارتقان بولىدۇ. شەيتان ئۇلارغا يالغان ۋەدىلەرنى بېرىدۇ ۋە ئۇلارنى خام خىيالغا سالىدۇ. يەنى ئەمەلدە ئىشقا ئاشمايدىغان ئارزۇلارنى كۆڭلىگە سالىدۇ. شەيتان ئۇلارغا پەقەت يالغاننىلا ۋەدە قىلىدۇ. ئەنە شۇلارنىڭ بارىدىغان جايى جەھەننەمدۇر. ئۇلار جەھەننەمدىن قاچىدىغان جاي تاپالمايدۇ. خوش. لا خير في كثير من نجواهم. لا نفع في كثير من كلام الناس سرا فيما بينهم إلا إذا كان حديثا داعيا إلى بذل المعروف من الصدقة أو الكلمة الطيبة أو التوفيق بين الناس، ومن يفعل تلك الأمور طلبا لرضا الله تعالى راجيا ثوابه فسوف نؤتيه ثوابا جزيلا واسعا. ئىنسانلارنىڭ گەپلىرىنىڭ كۆپىنچىسىدە، ئۆزئارا مەخپىي قىلىشقان گەپلىرىنىڭ كۆپىنچىسى پايدا يوق. لېكىنلام پايدىسى بار. قاچانكى بولغان بولسا بۇ گېپى، مەسىلەن، سەدىقىدىن ئىبارەت، ياكى ياخشى گەپ-سۆز ياكى بىر كۆڭۈلسىز بولۇپ قالغانلار ئارا بىر-بىرسىنى ياراشتۇرۇپ قويۇشتىن ئىبارەت، مۇشۇنىڭغا ئوخشاش ياخشىلارغا چاقىرىدىغان گەپ-سۆز بولغان بولسا، بۇ بۇنىڭدىن مۇستەسنا، بۇنىڭدا پايدىسى بار. كىمكى ئاش ئىشلارنى ئاللاھنىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ قىلىدىكەن، ئۇ ئاللاھنىڭ ساۋابىنى ئۈمىد قىلغان ھالدا، بىز ئۇنىڭغىچۇ مول ۋە كەڭ كۆلەملىك ئەجىر ۋە ساۋاب بېرىمىز. ومن يخالف الرسول صلى الله عليه وسلم من بعد ما ظهر له الحق ويسلك طريقا غير طريق المؤمنين وما هم عليه من الحق نتركه وما توجه إليه فلا نوفقه للخير وندخله نار جهنم يقاسي حرها وبئس هذا المرجع والمآل. كىمكى ھەقىقەت روشەن بولۇپ بولغاندىن كېيىن يەنە رەسۇلۇللاھقا خىلاپلىق قىپتۇ. مۇئمىنلارنىڭ يولىدىن باشقا بىر يولنى تاللاپ، باشقا غەيرىي مۇئمىنلارنىڭ يولىدا مېڭىپتۇ. ۋە ئۇ مۇئمىنلار ئېنىڭ ئۈستىدە بولغان ھەقىقەتتە ماڭغان يولدىن باشقا بىر يولدا مېڭىپتۇ. بىز ئۇنى ئۆز شۇ مېڭىش بويىچە، ئۆزىنىڭ شۇ يۈزلىنىش بويىچە ئۆز مەيلى قويۇۋاتىمىز. بىز ئۇنى ياخشىلىققا ھېچقانداق ئۇنىڭغىچۇ ئۇدۇللاشتۇرۇپ، ياخشىلىققا مۇۋەپپەق قىلمايمىز. ۋە ئۇنى، ئۇنىڭكى قىزىتمىسى ئەڭ چېكىگە يەتكەن دەۋزەخنىڭ ئازابىغا ئاپىرىپ، ئۇنى ئۇ يەرگە تىقىمىز. نېمە دېگەن يامان ئاقىۋەت ۋە نېمە دېگەن يامان ئاخىرقى ۋابال قايتىش ئورنى بۇ. إن الله تعالى لا يغفر أن يشرك به ويغفر ما دون الشرك من الذنوب لمن يشاء من عباده. ومن يجعل لله تعالى الواحد الأحد شريكا من خلقه فقد بعد عن الحق بعدا كبيرا. ھەقىقەتەن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگە شېرىك كەلتۈرگەن بۇ مۇشرىكنى، بۇنىڭ گۇناھىنى ھېچ ئەپۇ قىلمايدۇ. ئۇنىڭدىن باشقا، شىركتىن باشقا گۇناھ بولسىغا، گۇناھ بولسا، ئۆزىنىڭ بەندىلىرىدىن خالىغىنىنىڭ گۇناھىنىچۇ ئەپۇ قىلىۋاتىدۇ. كىمكى بىرلا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بىر بولغان، ئاللاھۇ ئەھەد، ئەل ۋاھىدۇل ئەھەد بولغان، يەنى بىر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بىر نېمىنى، ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنىڭ ئىچىدىن بىر ئورتاقنى، بىر شېرىكنى قىلىدىكەن، بۇ ھەقىقەتتىن تولىمۇ شۇنداق ئۇزاقلىشىپ، بەك-بەك يىراقلىشىپ كەتتى. ما يعبد المشركون من دون الله إلا أوثانا لا تنفع ولا تضر وما يعبدون إلا شيطانا متمردا على الله بلغ في الفساد والإفساد حدا كبيرا. مۇشرىكلار ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، پەقەتلىكىنلا بىر ئەۋسان، يەنى ئەۋسانكى، يەنى بۇتلارغىكى ھېچقانداق ئۇنىڭچۇ پايدىسى بولمايدىغان، بەلكىم پايدىمۇ يەتكۈزەلمەيدىغان ۋە زەرەرمۇ يەتكۈزەلمەيدىغان بۇ بۇتلارغا، بۇنىڭغا قانداق قىلىدۇ؟ باش ئۇرىدۇ، بۇنىڭغا چوقۇنىدۇ، بۇنىڭغا ئىبادەت قىلىدۇ دەيدۇ. ئەۋسان بىلەن ئەسنامنىڭ پەرقى، ئەسنام مۇنداق ئادەم شەكىللىك، ئۇ ئەسنام، سەنەم. ئەۋسان ھەر خىل شەكىلدە ياسالغان، ئۆزى ياسىۋالغان، تاشتىن، تۇشتىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن، ھەكەزا ياسىۋالغان بۇتلار، ئۆزىنىڭ مەبۇداتلىرى، بۇ ئەۋسان. بۇلار پەقەت ئاللاغا چېكىدىن ئاشقۇچە شەيتانغىلا چوقۇنىدۇ بۇلار. بۇ شەيتان بۇزۇقلۇقتا ۋە باشقىلارنىچۇ بۇزۇۋېتىشتا ئەڭ غايەت بىر شۇنداق بىر يېتىپ كەتتى بۇ. طرده الله تعالى من رحمته وقال الشيطان لأتخذن من عبادك جزءا معلوما في إغوائهم قولا وعملا. ئاللا ئۇنى ئۆز رەھمىتىدىن ناھايىتى ئۇزاقلاشتۇردى. رەھمىتىدىنچۇ ئۇنى يىراق قىلىپ قوغلىدى. شەيتان دېدىكى، ھەي رەب، سېنىڭ بەندىلىرىڭدىن، يەنى شەيتانمۇ نېمە قىلدى-دە، مەسىلەن، شەيتان بۇنىڭ دوزاخقا تىقىلىشى، دوزاخ سەۋەب بولۇشى كىبىر بولغانلىقتىن. بولمىسا، مانا ئاللا بىلەن قەسەم قىلىدۇ. مەسىلەن، ئاللانىڭ ۋۇجۇدىغا ئېتىراپ قىلىدۇ شەيتان. ئەمما شەيتاننىڭ دوزاخقا كىرىشى كىبىر، مەنلىك. دېمەك، بۇ مەنلىك ناھايىتى بەك يامان ئاقىۋەتكە سەۋەب بولىدىغانلىقى. شەيتان ئاللاغا ئىشىنىدۇ، لېكىن كىبىر تۈپەيلى دوزاخقا مەھكۇم. دېدى شەيتان، ئەلبەتتە، سېنىڭ بەندىلىرىڭدىن مەن مەلۇم بىر تۈركۈم ئىنسانلارنى، ئۇلارنىچۇ ئىغۋا قىلىپ، ئازدۇرۇپ، كۈشكۈرتۈشتە، مەيلى سۆز جەھەتتە بولسۇن، مەيلى ئەمەلىي ھەرىكەت جەھەتتە بولسۇن، مەلۇم بىر ئىنسانلارنى شۇنىڭغا مەن، تىغ-ئۇچۇمنى شۇنىڭغا قارىتىمەن. يەنى مېنىڭكى ھۈنىرىمنى، مېنىڭكى ئىغۋاگەرچىلىك ئىش-كۈچلىرىمنى شۇلارغا قارىتىمەن، دەپ. ولأصرفن من تبعني منهم عن الحق ولأعدنهم بالأماني الكاذبة ولأدعونهم إلى تقطيع آذان الأنعام وتشقيقها لما أزينه لهم من الباطل ولأدعونهم إلى تغيير خلق الله في الفطرة وهيئة ما عليه الخلق. ومن يستجب للشيطان ويتخذه ناصرا له من دون الله القوي العزيز فقد هلك هلاكا بينا. ئەلبەتتە، ماڭا ئۇ ئىنسانلاردىن ئەگەشكەن ئادەملەرنىڭ ئۆزىنى ھەقتىنچۇ مەن چۆرۈۋاتىمەن. ھەقتىن قايتۇرۇۋاتىمەن. ۋە ئۇلارغىچۇ نۇرغۇن يالغان بەزى شېرىن چۈش ئارزۇلارنىڭ ئۆزىنى ۋەدە قىلىمەن. ئەمەلگە ئاشمايدىغان يالغان ئارزۇلارنى ۋەدە قىلىمەن. ۋە ئۇلارنى مەنچۇ چارپايلارنىڭ قۇلاقلىرىنى كېسىپ وتشقيقها ۋە ئۇنى يېرىپ مۇشۇنداق قىلىشقا چاقىرىمەن. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇلارغا مۇشۇ بىر خىل باتىلنى گۈزەل كۆرسىتىش ئۈچۈن. ۋە ئۇلارنى مەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خىلقىتىنى ئۆزگەرتىشكە، مۇشۇ پىترەتتىكى، ئەسلى يارىتىلىشتىكى ئاللانىڭكى مۇشۇ خىلقىتىنى ئۆزگەرتىشكە چاقىرىمەن. ۋە خەلقىنىڭ ئۈستىدە بولغان، يەنى مۇشۇ يارىتىلىش وهيئة ما عليه الخلق ياكى مۇشۇ يارىتىلىش ئېنىڭ ئۈستىدە بولغان ھەيئەتنى ئۆزگەرتىشكە چاقىرىمەن. كىمكى شەيتانغا ئاۋاز قوشسا ۋە ئۇ شەيتاننى ئاللاھنى بۈيۈك، كۈچلۈك، ئەڭ كاتتا ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، شەيتاننى ئۆزىگە ياردەمچى دەپ ياردەمچى قىلسا، ئۇ ناھايىتى ئوپئوچۇق ھالاك بولغان بولدى. يعد الشيطان أتباعه بالوعود الكاذبة ويغريهم بالأماني الباطلة الخادعة وما يعدهم إلا خديعة لا صحة لها ولا دليل عليها. شەيتان ئۆزىنىڭ ئەگەشكۈچىلىرىگە، ئۆزىنىڭ مۇرىتلىرىغا، ئەگەشكۈچىلىرىگە يالغان ۋەدىلەرنى ۋەدە قىلىدۇ. ئۇلارنى قانداق قىلىدۇ؟ كۈشكۈرتىدۇ. باتىل، مۇنداق نېمىلەر بىلەن، ئارزۇلار بىلەن. كى باشقىلارنى ئالداپ قويىدىغان باتىل ئارزۇلار بىلەنچۇ ئۇلارنى كۈشكۈرتىدۇ. بۇ شەيتان ئۇلارغا لېكىنلا بىر ئالداشتىن باشقىنى ۋەدە قىلمايدۇ. كى ھېچقانداق ئاساس بولمىغان، ئۇنىڭغا بىر توغرا ئەمەس، ۋەلا ئۇنىڭغا دەلىل بولمىغان بىر ئالدىتىشتىن باشقا، ئالداتمىدىن باشقىنىچۇ ۋەدە قىلمايدۇ، دەيدۇ. أولئك مآلهم جهنم ولا يجدون عنها معدلا ولا ملجأ. ئۇلار ئاش شەيتانغا ئەگەشكەنلەر، ئاش شەيتاننىڭ ئىغۋاگەرچىلىكىگە، ئاشنىڭ كۈشكۈرتۈشىگە قۇلاق سېلىپ، ئاشنىڭكى چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ قالغانلارنىڭ ئاخىرقى ۋابالى جەھەننەم. ئۇلار ئۇ جەھەننەمدىن ھېچبىر ئۇنىڭدىنچۇ چىقىپ كېتىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا بىر يەرگە پاناھلىنىدىغان بىر نەرسە تاپالمايدۇ. خوش. بۇ يەردە نەجۋا دېگەن، نەجۋا ئىكەن، سىر دېمەكچى ئىكەن. السر بين الاثنين، ئىككى ئادەم ئارىسىدىكى بىر مەخپىي پىچىرلاشقانلىق، نەجۋا دېيىلىدىكەن. بۇنىڭدا ئەمدى ئىناس دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ نېمىلەر، مۇشرىكلار ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ئاللاھقا ئىبادەت قىلماي، ئۆزىنىڭ شۇ ئىبادەت قىلغان لات، مانات، ئۇززالىرىنىڭ ئۆزىنىچۇ ئىناس دەپ ئاياللىق ئىسىملار ئاتايدىكەن. شۇڭا بۇ يەردە إلا إناثا دېگىنىدە. بۇنىڭدىن ئىناس دېگەنلىكنىڭ ئۆزىدىن، شۇ ئاشۇلار ئۆزى چوقۇنىدىغان لات ۋە ئۇززا ۋە ماناھ دېگەن بۇتلىرى شۇ مەقسەتكەن. ئەمدى فليبتكن آذان الأنعام. ئۇلارغا مەن شەيتان دېدى، مەن ئۇلارنىڭكى چارپايلىرىنىڭ قۇلاقلىرىنى كېسىپ يېرىشقا بۇيرۇيمەن دەپ. بۇنى قاتادىنىڭ بىر تەپسىرىدە، يەنى ئۇ تەقتىئ دېگەن تەشقىق. ئۇنى يېرىشقا بۇيرۇيمەن، قۇلاقلىرىنى كېسىپ يېرىپ قىلىشقا دەيدىكەن-دە. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ قۇلىقىنى يېرىپ كېسىپ قالغاندىكىن، مەسىلەن، كالا، تۆگە، قوي، ئەشكىدىن ئىبارەت. بۇ نەرسىلەرنى ھېلىقى بەھىرە ۋە سائىبە دېگەن بىر بۇتلىرى ئۈچۈن نەزىر قىلىشقا ئاتىغانلىقىغا بىر ئالامەت بولسۇن ئۈچۈن. مۇشۇنداق ئۇلارنىڭكى قانداق قىلىدىكەن، قۇلاقلىرىنى كېسىپ، مۇنداق بىر بەلگە قىلىشقا، قۇلاقلىرىنى كېسىشكە بۇيرۇيمەن دەيدۇ. قانداقكى ئۇلار، مەسىلەن، جاھىلىيەت دەۋرىدە شۇنداق قىلىدىكەندۇق-دە، مەسىلەن، مۇشرىكلەر. شەيتان مەن شۇنداق قىلىشقا بۇيرۇيمەن دەيدۇ. ولآمرنهم دېگەنلىكنى زەينەپ، نېمە؟ فليغيرن خلق الله. يەنى مەن ئۇ نېمىلەرنى، ماڭا ئەگەشكەنلەرنىچۇ ئاللاھنىڭ خىلقىتىنى ئۆزگەرتىشكە بۇيرۇيمەن دەيدۇ. فليغيرن خلق الله. مەسىلەن، قۇللارنى پىچىۋاتقانغا ئوخشاش ۋە ھايۋانلارنى پىچىۋاتقاندەك. ۋە شۇ ۋاقىتتا ئۇنداق باركەندۇق-دە، شۇنىڭ كۈچىدىن پايدىلىنىش ئۈچۈن. ۋە ۋەشمۇ قانداق، ۋەشم دېگەن ھازىرقى كۈنىمىزدىكى ياشلارنىڭكى، بەدەنلىرىگە خەرىتىلەرنى، ئۇنى بۇنى، قۇشنىڭكى ۋە ھاكازا بىر نەرسىنىڭ سۈرىتىنى سىزىپ ھەر خىل بەدەنلىرىگە بىر خىل نېمە گۈلچەكنى دەمدۇق، بىر رەڭگارەڭ قىلغاندەك. مۇشۇنىڭغا ئوخشاش. مۇشۇنىڭ ئۆزىمۇ ئاللاھنىڭ خىلقىتىنى ئۆزگەرتكەنلىك دەيدۇ. بۇ شەيتاننىڭ دەۋىتىگە ئاۋاز قوشقانلىق. بۇنىڭدىن مەقسەت ئەمدى، يەنە فليغيرن خلق الله دېگەندىن مەقسەت، يەنە بۇ، ئۇ ھېلىقى ئاللاھنىڭ خىلقىتىنى ئۆزگەرتتى دېگەنلىك ئەمەس، بۇنىڭدا ئاللاھنىڭ دىنىنى ئۆزگەرتكەنلىك دېگەن مۇشۇ مەقسەت دېيىلگەنلەرمۇ باركەن. مەسىلەن، ئاللاھنىڭ دىنىنى ئۆزگەرتىش بىلەن قانداق؟ مەسىلەن، ئاللاھقا كاپىر بولۇش بىلەن، ئاللاھقا ئاسىيلىق قىلىش بىلەن، ئاللاھ ھارام قىلغان نەرسىنى ھالال قىلىپ، ھالال قىلغان نەرسىنى ياكى ھارام قىلغانغا ئوخشاش ئاللاھنىڭ دىنىنى ئۆزگەرتىشكە مۇشۇنىڭغا مەن بۇيرۇيمەن دېگەن شەيتاننىڭكى بۇ نېمىسى، ئىغۋاگەرچىلىكى دەپ مۇنداق دېگەنلىرىمۇ باركەن. بۇنىڭدىن فليغيرن خلق الله دېگەنلىكتىن، بۇنىڭ ئاللاھنىڭ دىنىنى ئۆزگەرتىشكە مۇراد دەپ مۇنداق دېيىلگەنلىرىمۇ باركەن، قىيىن لەپزلەر بىلەن. تەمرىز سىيغىسى بىلەن. خوش، بۈگۈن تەپسىردىن بولغان دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىدۇ. دەرسىمىزنىڭ داۋامى ئاللاھ خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.